السلام عليكم. السلام عليكم. اول حاجه بغيت نقول برافو للاعبه، اما اللي لعبوا اليوم في هذا لو راسمبلومون، اما اللي كانوا قبل في لي زوت ماتش. 6 matchs, 6 victoires, on peut faire un bilan. Je ne sais pas si on l'a déjà fait dans notre histoire, faire 6 victoires en qualification. Mais en tout cas, quel est l'objectif ديالنا. En plus, on avait باغي ندخلوا حتى في l'histoire ديال المغرب باش نديروا الريكورد بوت في لي كاليفيكاسيون. حتى هادي ما نعرف، نشوفوا غدا واش هي هادي. الحاجه اللي مهم هي ليتا ديسبري بحال اللي كنقول. Ils ont respecté le football, ils ont respecté l'équipe adverse, ils ont respecté les plans, donc c'est bien. On va dire aujourd'hui, c'est une bonne journée, une bonne soirée, surtout pour les supporters. كنا باغيين نحتو الجمهور ديال اوجده اللي كان كبير encore اليوم يسنى un beau spectacle, une bonne première mi-temps, deuxième mi-temps طيحنا شويه في الريتم، mais c'est normal بحال اللي كنقول لكم quand on est déjà en train de mener, même si كنقولوها لهم الحق سي هيومان كيفكروا كاينين اللي غايلعبوا الجمعه، كاينين اللي غايلعبوا السبت، من بعد عندهم تشامبيونز ليغ، لي بليسور. دونك فوالا l'objectif il est atteint الحمد لله. Question, s'il vous plaît. Micro. Micro, s'il vous plaît. السلام عليكم. عادل رحموني، موقع ماتش بريس اذاعه راديو مدينه اف ام. كوتش، اولا هنيئا لكم بهذا الفوز العريض، لان دابا ولينا بحال الشكل ديال هشام القروش، كان دائما كيضمن المرتبه الاولى، ولكن كنا كنقلبوا على رقم قياسي. الان ولينا كنعرفوا المنتخب كيفوز، ولكن ولينا كنشوفوا رقم واش 7 5 4. اذا 26 هدف اللي تسجل، رقم قياسي في تاريخ التصفيات الافريقيه. 18 نقطه فقط. كاين تساؤل، ما نهضرش على المباراه كثر ما نهضر على التساؤل اللي الى شفتوا الوسائل الاعلام المصريه اخيرا كانت كتقول بان الناخب الوطني وليد الركراكي، خصوصا قناه اون تايم سبور، اللي كتقول على انه استهانه ديال الناخب الوطني بمدرب فرنسي خبير في الكرات الثابته لبال اريتي، انكم استطعتوا في المباراه ديال الكابون سجلتوا 3 الاهداف بالكره الثابته وهدفين. هذا هو الكيسيون. كنت قلت لكم ما عقلتش من الماتش. فوالا ان سبتمبر كنا جبنا واحد ان سبيسياليست لي كوت بي اريتي. كنا عارفين خصها الوقت. حتى هادي ديما كنقولها بحال كنعاودها، ليكيب ناسيونال سي با ان كلوب كو سوا على مدرب ولا على اي مدرب في اي بلاد. دونك باش لو ترافاي يباي فو ان بو دو طون، وهاد لي كوت بي اريتي كنا خدمناها. هاد لو راسمبلومون صراحه نجحنا مزيان. سي اون شوز بوزيتيف باسكو سي اون ارم اللي غتعاوننا بور لو فيتور، ملي ما نقدروش نحلو لو سكور بلو جو. لي كوت بي اريتي مع عندنا بزاف لي كورنر لي كو فرون. سي امبورطون، دونك اون اي كونطون. الخدمه بحال اللي كنقول سا باي. دونك فوالا ماتنون مازال il faut changer des combinaisons، مازال عندنا بارابور على l'adversaire، مي سي بوزيتيف. اللي مهم هي ملي كتوصل والتدريب بداو كيتيقوا ملي الخدمه نجي نشعو بيه. سي بيان، سي بيان. دونك فوالا اون كونتينيو ومازال on va pour la Coupe d'Afrique ramener le plus de personnes اللي يقدر يعاون، que ce soit dans la data, dans la préparation athlétique. بغينا نكونوا موجودين وما نخلوش اي ديتاي اللي يخرجنا من هاد لا كومبيتيسيون ان شاء الله. Bonjour coach, Amin Naraj, Journal du Matin. Alors, félicitations pour ce parcours dans les éliminatoires. Quels sont les axes sur lesquels vous allez travailler dans les prochains mois, jusqu'à la prochaine fenêtre du mois de mars? Et puis, deuxième question, est-ce que vous avez, après toutes ces éliminatoires, est-ce que vous tenez un 11 type avec lequel vous allez disputer la Coupe d'Afrique ici au Maroc? Alors, les axes de travail, comme je l'ai dit, on est encore perfectible. Nos temps faibles encore, quand on a des situations, ouais, parce qu'on mène rapidement et qu'il y a un peu de relâchement. Donc c'est le côté mental. ما تطلقوش، ما خصكمش تطلقوا بحال اللي قلت 5-0 لا ميطون، forcément كاين un relâchement. خصنا نخدموا في هادشي، لا كونسونطراسيون، لي زيرور تكنيك مره ملي كنترخاو كنشموا الماتش ساهل كنبقاو نديروا واحد اللعاب اللي بحال اللي كنقول على الجمهور. il faut rester respecter le football, respecter le jeu.
Après, c'est vrai que la culture ديالنا هي هذه كنبغيو ديما نفرحوا هاد الجمهور وكيستاهل. Donc voilà, c'est les axes de travail. Après, trouver les combinaisons بحال اللي قلتي في l'équipe type, les relations, les triangles. شكون اللي يقدر يلعب مع ياخر, les complémentarités, le style de joueur. Peut-être نفتشوا في les axes de travail encore, pourquoi pas un match, peut-être un changement tactique بحال اللي درنا في الاخر الماتش دوزنا بثلاثه نشوفوا شنو يقدر يحتي. C'est des axes, واخا ما عندناش الوقت نزيدوا في هادشي, mais c'est des pensées qu'on a, mais c'est positif. Après, le 11 type, petit à petit, bien sûr, il y a des certitudes. Après, il y a beaucoup de concurrence. كتشوف encore اليوم اللي خليت ما يدخلوش في لو بون اللي ما كانش, بغيت نقول العدلي و شكون كان إلياس أخماش, voilà, qui a eu de grosses blessures. اللي شاف فيهم كنتسناهم حتى هما ملي غيرجعوا. كتشوف صحراوي مشى من لو جروب, ريتشاردسون, سفيان ديوب اللي بقى في نيس, حكيم, Chadi, on a encore beaucoup de monde. Ça va être des choix difficiles, mais la concurrence مزيانه. انا هادشي كيبني وخدمنا مور لا كوب دافريك على هادشي. كنا بغينا ما نطيحوش ديك لو بياج ديال لا كوب دافريك ني ما عندكش لو بون ولا لا كوب دو موند. وهاد الخدمه نقول برافو لي سكوت, برافو الجميع, برافو الستاف ديالي وبرافو ليلي. فوالا. السلام عليكم كوتش حمزه عشناف دوز القائمه. اليوم شفنا ادم ازناو دار ان كون ماتش بحال كيلعب دوبلي 5 ans 6 ans في ليكيب ناسيونال. بغيت نسولك واش لو فيت لو ماتش في اليوم باش ماشي حيعطي الله, اسكو سي ان شونجمون دو هيرارشي ولا تو سامبلومون tu avais envie de voir ادم ازناو بلوس نسولك على ابراهيم دياز اليوم تريبلي 7 البيوت 8 ديال الماتش. واش اونفان لقينا لو ميلور تكنيك ديالنا ديال ليكيب ناسيونال اللي كنقلبوا عليه لو شوا تا على الصباح كنت مازال ما عرفش واش غيبدا يحيى ولا ادم. من بعد افيك لو ستاف ملي جلسنا فكرنا يحيى, كنعرفو مزيان, كان عندي دي سيرتيتود مع يحيى, كنعرف النهار اللي غنحتاجو ولا النهار اللي غيلعب ديما حتى لي وديما غيحتي لي. ادم كان خصو انكور يكبر, كان هو انكور توقيت باش نحطو له دي مينوت باش تو يفهم. il est encore perfectible surtout défensivement, mais il a 18 ans. مزيان اللي شفنا سي دي ماتش اللي جوستومون باش يكبر باش نشوفوا الفيوتور. كان هو التوقيت ما ملي بليسا بالعمري. مزراوي سي ان سيرتيتود اوسي, يحيى سي ان سيرتيتود دوبي لا كوب دي موند. كان مزيان الاول حتى هو باش يطلع في ماشي في لا هيرارشي, باش هاك حتى هو باش يشحال شويه العافيه في هذه الكوشيه. Et c'est bien, c'est bon pour tout le monde. Donc voilà, je suis content. Encore un match de plus pour lui. Mais il faut aussi qu'il trouve vite une solution, parce qu'il faut des minutes Béchilab. Et c'est l'objectif. Voilà. Mais après la deuxième question. Brahim, c'est des certitudes pareilles. C'est un leader technique naturel. C'est pas forcément quelque chose qui m'étonne. C'est quelqu'un qui m'a acheté l'idée, Sarah, c'était les premiers matchs, nous jouons le système idéal. En tant que numéro 10, il ne m'avait pas donné satisfaction, surtout sur le plan défensif et sur l'équilibre de l'équipe. J'ai un système d'Yana, Nimzien, Kan Kebrotahna, le système on est resté en 4-3-3. D'un système qui la Coupe du Monde, 4-1-4-1, Bzef qui est à l'or, qui est dire 4-1-4-1, c'est pas un système comme j'ai dit. C'est un équilibre, mais quand tu as des joueurs de qualité, ça peut tout changer. Donc c'est pas c'est juste pour que tactiquement on puisse évoluer tous, comprendre que le football, c'est pas juste un système. Les joueurs, ils peuvent te changer le système. عندك بن صغير, عندك عزين, عندك ابراهيم, كاين حكيم ولا كاين سايباري كيدخل, بلال. On a beaucoup d'options, mais il te donne un peu plus de côté technique. À la Coupe du Monde, on n'avait pas le choix. En 2 mois, 3 mois, je ne suis pas un magicien. On est beaucoup plus efficace aussi. On a beaucoup plus de qualité technique. Ça permet de marquer plus de buts. C'est plus ça. Et pour répondre à ta question, Brahim, qu'il faut qu'il aille dans le box, qu'il faut qu'il aille
aux 30 derniers mètres, c'est là qu'il va être plus efficace pour nous. C'est pas qu'il n'est pas capable parce que c'est un grand joueur, mais on a plus dans les 30 derniers mètres. Les 30 derniers mètres, mais on doit Kouari, Schneider. Donc voilà, lui aussi grandit avec l'équipe, il commence à comprendre le système. Et on est au mois de novembre, JAF mois de mars. On va arriver bientôt à un an, mois de mars, Inch'Allah. Et Mauritania. Kora Sehla. Il faut juste du temps. Manzerbouch, c'est vrai qu'il y a de la passion, mais il faut du temps. Et le temps a donné raison à Brahim, à Ben Srel Mlija, mon match mauritanien, mais on n'a rien fait. C'est pas de l'enflammade. On a encore beaucoup de travail. Mais je suis content surtout pour le public. Parce que la Coupe d'Afrique, c'est vrai que c'était pas facile pour tout le monde. Il fallait continuer à se remettre à travailler, accepter les critiques. Il faut accepter les critiques. On a un peuple qui est exigeant. Et on a baissé la tête, on a travaillé. Oh, bravo le Dreri, parce que le Dreri, et je suis très content pour eux, très content. ربما كاين تخوف مع الغيابات اللي كاينه واش كتفكروا ربما تبرمجوا لقاءات وديه مع اي غون ناسيون في ماتش اميكو السنه المقبله نقطه اخرى شفنا تتعلق بحال كاس شفنا ان جيست نتاع اللاعبين يعني في نهايه المقابله حال كاس مشى عند الجماهير وكان ان جيست زوين شنو تعليقك على اول حاجه ما عندناش لي ماتش اميكو بور المومون دونك ما عندناش باش نحتاجوا لي ماتش اميكو حنا كنحتاجوا لي كيحطوا لنا الكالندري اليوم كان دي كاليفيكاسيون فحال اي فرقه فحال نيجيريا فحال مصر فحال اي فرقه كيلعبوا لي كاليفيكاسيون ديالهم ماشي حنا اللي كنحتاجوا نلعبوا مع هاد الفراقي من بعد غنشوفوا ابخي انا عارف فين بغيتي توصل واش avec une grande équipe bien sûr que contre une grande nation ce sera indifférent aussi mais كنت قلت يمكن يكون في الوداد كانوا كيقولوا لي النهار اللي غطيح مع الزمالك هذه ديما غنعاود لكم هذه هي المشكل ديالنا مازال ما غلطوش تكبروا ديما كتشوفوا الفراقي ولا تحتوا معاهم فحال شي حاجه اللي غتراكم انا عارف حنا متروماتيزي شويه انا نحيدكم ديك التروماتيز كره كتبقى كره ملي لعبنا مع اسبانيا كتبقى اسبانيا وربحناهم لعبنا مع البرتغال ربحناهم اوني دون لي 13 ايكيب مونديال ما نبقاوش نقولوا مع هادو ما غاديش تكون بيان سور ما غاديش تكون ما غاديش ماركي 7 مع le top 10 africain. On est une belle équipe, il faut avoir de la confiance, il faut se respecter un peu. Bravo, on a du travail, on va continuer à travailler. Chaque match a sa réalité. Chaque match a le match yellow. On a une grande nation africaine, on a une petite équipe. Donc ça fait, on a confiance, on continue à travailler, on sait que on va travailler, c'est tout. حركاس قلت لكم هنا جروب هنا ان فامي ديما كنقولها كتشوفوها كنعيشوا مزيان ما عندناش مشاكل ديما كنقولها ليماج ليكيب ناسيونال كبرت انا اللي كيامني هي ملي كيلبسوا التوني يحترموا الجمهور يحترموا الفرقه كنمشيو نسافروا كندابوا 6 سوايع اي واحد كيجي باغي يجي اي واحد كيجي اما من البطوله اما من اوروبا ضد اوروبا ما عجبهمش ملي نسفروا على حركاس دونك سا فيدير ديك لا ريلاسيون حنا مغاربه والحمد لله اليوم الجمهور انا عجبني صفقوا على حركاس مره غنوا على حركاس باش بحال باغي يقولوا صافي فهمنا وتا هو فهم تا هو قلنا له اللي دار قبل ما كان خصو يديرها يسكسكوزي مشى في الاخر مع الجمهور اللي مهم يا في الاخر تجمعنا وكنعاودها ولا بغينا نديو هاد لا كوب دافريك خصنا نكونوا مجموعين خصها تثيقوا في هاد الدراري خصكم تعاونوهم تا هما كيحسوا بالحب ديال الجمهور كيحسوا بالحب ديال الصحفيين دونك فوالا ملي غنكونوا مجموعين ان شاء الله غيكون غير الخير. Bonsoir Monsieur Walid, Salam. coach Adil Alaoui de la Radio Nationale Marocaine. Premièrement, félicitations pour les qualifications, la manière et le score. J'ai deux petites questions. La première, les joueurs se sont libérés au niveau de l'attaque. Nous نعرفوا علاش واش عطيتهم ديك الحريه ولا من ديتهم الراسونمون كيبيراو باسكو لقاو الاسلوب الهجومي اللي هو efficace. Deuxième chose, est-ce que vous êtes satisfait de la défense de l'équipe nationale? Deuxième question maintenant,
Troisième هادي. فيها الهجوم وفيها دوزتي الثالثة أنت. ها؟ دابا 3 موا اللي باقي لنا باش نبداو لا كاليفيكاسيون ديال لا كوب دي موند كيف سوغا لو بروغرام ديال ليكيب ناسيونال من الماتش ان شاء الله. ميرسي. Alors, première question. Joueurs libérés. Hein? Les joueurs libérés. Ouais, libéré, oui et non. ماشي ما كنهزهاش هيدا. ما كنهز ديما le processus. Ça fait 10 ans que je suis dans le football. Et il n'y a pas un entraîneur qui est un magicien. خصنا ديما الوقت باش نوصلوا في هذا الشيء اللي وصلنا. صراحة دخلت في واحد التايمينغ اللي ما كانش سهل. خاصكم تنساو ملي هاد الفرقة حتى واحد ما باغي ياخذها قبل لا كوب دي موند. حتى واحد. كان عندي لو كوراج باش نجي. Il fallait s'adapter. Je me suis adapté على هاد لا كوب دي موند. مشينا في واحد ستيل دو جو باسكو ما كانش عندنا الوقت وديما كنت نقول لكم خصنا الوقت. Donc c'est pas une question de libérer, c'est plus الوقت اللي حطينا هاد لو ستيل وهاد الثقة بداو كيفهموا السيستيم دو جو بداو كيفهموا ديك لي ترانزيسيون ديك لا كونسيرفاسيون من خصنا نهزها سي دو طون ابري سي با باسكو ربحنا السي ماتش غنقول لك صافي درنا كلشي نعرف encore مازال بزاف الخدمة mais il faut juste du temps et après la qualité technique la concurrence حتى la concurrence كتعاون اي واحد كيدخل كيعرف ملي sa place elle est pas assurée ملي كاين du talent اي واحد عارف لي كويري في لونطرينمون كتبان دونك وعندنا الروح بيناتهم اي واحد باغي الخير الاخر اللي كيدخل كيبغي يدير الخدمه واللي كيخرج من لو بون فرحان وياخر اللي كيدخل باغي يستافد سي ان ايتا ديسبري سي دو ترافاي اي ابري سي فري كو ملي كتربح لا كونفيونس كتجي رجعت شويه الثقه هادي متفق معاك اي سي بيان مي مازال on n'est pas encore on n'est pas à l'abri d'un accident la confiance تقدر تمشي لنا c'est pour ça que خصنا نكونوا vigilants et le programme عندنا الماتش مع النيجر ومع التنزانيا يمكن في مود مارس نتامنوا ان شاء الله الاستاد ديال الرباط يكون موجود باش نبداو هاد لي كاليفيكاسيون on a 9 points on a faim بغينا دغيا نتاهلوا حتى حنا لا كوب دي موند ماشي سهله كنشوفوا encore les résultats اليوم رواندا مشات تربح في نيجيريا il y a pas de match facile في l'Afrique واخا حنا تقدر تبان بحال اللي قلتو 5 6 بلا il faut rester les pieds sur terre on va pas gagner chaque fois 5 fois 6 fois خصنا نتعلموا نربحوا bien sûr ولا نقدروا نماركيو نريسبكتي l'adversaire نديرو بالحق faut pas rêver il va y avoir des matchs qui vont être difficiles يمكن غنربحوا مغرب واحد خصنا نتاهلوا ونكبروا باش نوصلوا ان شاء الله رابيدمون لا كاليفيكاسيون كوب دي موند بان نفكروا في لا كوب دافريك في الدار ان شاء الله. Et troisième, la défense, on a encaissé 2 buts en 6 matchs. Donc maintenant, je ne suis pas satisfait. On a eu des changements. بدلنا la charnière, بدلنا les latéraux. ديما كاين un joueur اللي ما كاينش. Mais à chaque fois كواحد كيدخل تخلازنو ما كانش اشرف اليوم. بلا اشرف ربحنا بسبعة. حركاس on a insisté باش نخليو un peu de stabilité تاع la naïf le côté gauche parce que il a une relance extraordinaire. كنفتشو est-ce que ce sera la défense ديما كنامن وكنبغي انا بالعكس تكون عندنا دي سيرتيتود وتكون عندنا de l'incertitude parce que تقدر توصل une défense وقبل لا كوب دافريك يتوعد واحد وما نتاحوش ديك ما شفناش لا كوب دو موند شفنا ملي ما كانش رومان ولا ما كانش نايف ملي دخل ياميك ولا بانون ولا داري هادشي اللي كيعجبني تكون عندي دي سيرتيتود اي واحد كيدخل وفي لو كوتي اوفنسيف سي سوفون مون ستيل دو جو انا ما كيعجبنيش ملي عندنا غير واحد اللي كيماركي كيعجبني هي تكون عندنا لا سيرتيتود في اي بوست اللي كيدخل يقدر يماركي اليوم ابراهيم ماركا 3 سفيان يوسف مزيان رجعت له الثقه رجعنا مازال ديما كيدخل كيماركي عندنا ايوب عندنا ابدي مره بن صغير مره اناحي لو دانجي فيان بارتو et c'est comme ça qu'on sera plus dangereux. 3 mois شنو ندخل الدار نرتاح شويه 3 mois عندنا ماتش موان مارس ما كانش ماتش لا عندنا الخدمه je vais beaucoup voyager on va aller voir certains joueurs on va voir encore qui peut nous aider encore et surtout avoir le meilleur effectif pour la Coupe d'Afrique Inch'Allah دي كيمشي في l'état d'esprit اللي بغينا ان شاء الله parce qu'on peut pas se tromper pour la Coupe d'Afrique. Merci. شكرا. Merci.